سبحان اللہ ماشاءاللہ خدمت جناب محمد احسن قادری صاحب
दुनिया वाले पावे महला वाले सदका मजदन पागला सदका मजदन पागला सकते नबी साडे जे गुनहगारा ते करम कमावे सदका मजदन पागला सदका मजदन पागला सकते नबी साडे जे बेमला ते करम कमावे घर से रहना बस सुबह शाम कहना तेरी कुल में कोई मौलमा बिखरी तो मोला चले करीना इनका बिखरी बिखरी तो मोलमा बिखरी माशाअल्लाह सुभान अल्लाह। मोहम्मद के कलिमात पढ़ रहे थे। अल्लाह रब्बुल इज्जत से दुआ है कि अल्लाह रब्बुल इज्जत का पढ़ा हमारा सुना अपनी बारगाह में कबूल और मंजूर फरमाकर हम सब के लिए ज़रिया नजात बनाए। बड़ी मोहब्बत से पढ़ रहे थे। अगर सामने की तवज्जो कहने की तरफ है तो पूरी मोहब्बत के साथ कहने के लिए सुभान अल्लाह। माशाअल्लाह जो अल्लाह के दीवाने जाग रही है। चंद मिसरे मियां मोहम्मद बख्श साहब के आसमानों की नजर करता हूँ सिर्फ आपको जुगाने के लिए और ज्यादा वक्त नहीं लूंगा क्योंकि अशारा आसमानों के हवाले से सभा को अदा करना कि चिट्ठी चाहता है लद दरिया में देखना चाहता हूँ सुभान अल्लाह किस किस की जुबान पे आता है हर किसी को कहने का बता है कि चिट्ठी चाहता है लद दरिया ले फकीर की लोई सुभान अल्लाह कहता कोई कोई हर किसी का वसनी कोई कोई कि चिट्ठी चाहता है लादे दे ले फकीर की लोई चिट्ठी चाहता है दामन मारा लोई ने दामन मारा कोई ने सुभान अल्लाह के हर कोई सुभान अल्लाह अक्के भी आया कि कच्चा ललारी वाला चढ़ा चढ़ा लेना लेना सुभान अल्लाह कोई नहीं कहता ललाने वाला चढ़ा चढ़ा लेना लेना इश्क तेरा रंग मोहम्मद कदी नहीं चढ़ा लेना ते हर कोई सुभान अल्लाह कहता। वक्त को नजर रखते हुए मैं साहब मोहम्मद जनाब मोहम्मद आबद सुल्तानी साहब से करता हूं कि आप आए। मोहम्मद जनाब आबद सुल्तानी साहब से गुजारिश है कि आप आए और आका के हुजूर अपनी हाजिरी में तमाम अहबाब मोहब्बत और अकीदत के साथ नारे का जवाब दीजिएगा। नारे तकबीर नारे रिसालत सैयदी मुर्शदी आमदे मुस्तफा आमदे मुस्तफा आमदे मुजतबा वसल्लम अलैका या हबीबल्लाह। मैं फिलाक विच बैठने वालियां ते मैं फिलाक विच बैठने वालियां ते अल्लाह पाक नी करे मैं कमाए हुए ते साडा कोई कमाल नहीं सौरभ दी है लजी पालन करे मैं कमाए हुए जेड़े बैठे वाले तशरीफ ले आए हुए ने कमली वाले तशरीफ ले आए हुए ने दुखदा पिया अर्श भी फर्श बदले है रखनी कौन गरीबां दी लाजियां
سرکار کے دے اور جی آیا نیت کرم کری میں کمال کیتا سونا زمان تے اجے آیا بسم اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. مل کر پڑھ لیجیے انشاءاللہ مزہ آئے گا. صلی اللہ علیکہ یا رسول اللہ محفل کے اگر روزہ خاتم رکھتے ہوئے امام احباب اپنی جگہ پر تشریف رکھیے جدا کرنا امام احباب سے گزارش ہے
इंशाअल्लाह चंद लम्हों के बाद मुकर्रर शरीफ आवाज़ में नौजवान मसले के आला हजरत अल्लामा मौलाना मोहम्मद फैसल नदीम केलानी साहब प्यारे मोहब्बत से हमारे दिलों को मुनव्वर फरमाएंगे। तमामी हमारे से गुजारिश है कि महफिल के आदाब को महफूज़ खातिर रखते हुए महफिल में बाअदब तशरीफ रखें। जज़ाकल्लाह। तमामी बाप से गुजारिश है कि अपनी जगह जिधर जगह है बराए मदीना जिधर जगह मिल रही है बैठ जाएं और शोर ना करें। जज़ाकल्लाह। फखरे पाकिस्तान मुहतरम जनाब मोहम्मद फैसल नदीम केलानी साहब से गुजारिश करता हूँ कि आप अपने ख्यालात से हमारे दिलों को मुनव्वर फरमाएं। क़यामत से कबल आने का जवाब मोहब्बत के साथ दीजिएगा। नारे तकबीर, नारे रिसालत, सच्ची गुरशबी, सच्ची गुरशबी, सच्ची गुरशबी। मुहतरम जनाब हज़रत अल्लामा मौलाना मोहम्मद फैसल नदीम केलानी। कोई चुप न रहे, अगर आप चाहते हैं गुंबदे नज़र से आने वाली रहमतें हम गरीबों का हिस्सा बन जाए। बड़ा बंदा जिन्होंने कुरान आता है रहमान दे बंदे क्यों जे गल बनदी तो जी वो आखे थे मैं एक है मिसाल ही तो उनके तो समझ आ गई ना तो मिसाल मेरी बड़ी कारामद हो जासी और है थोड़ी जी लतीफे दे अंदाज हासा भी आ जावे तो उड़म कोई नहीं इस गल्ले बा असी सोग दी महफिल च नहीं सोने दे मिलाद दी महफिल च। मेरा एक बेली है शाह साहब पंचर की दुकान है कुछ अरसा होया मैं दुकान को लगन लगा उस मेरी गड्डी खिलार रही मैं खड़ो गया पुराना बेली है स्कूले कट्ठे पढ़ते रहे से खिलार के है बड़ा मजबूत मिजाज आदमी खिलार के मेरा तो शाह जी मुबारक होवे मैं क्या खैर मुबारक कहीं भी और गल ध्यान ना सुने मैं खैर मुबारक कहीं भी आजा शाह जी मुबारक इस गले दी मेरी हो शादी बिल्कुल ठीक गल है चंगी गल वो क्या नहीं है नहीं अगो सुनो सुना कहने जी मेरी शादी हुए तो भी पाकिस्तान दे बादशाह दे घर है सच्ची गल मेरा दिमाग चकरा गया बजना वेखो पंचर दी दुकान साइकिल ने पंचर लाया शादी मुढ़ो कि पाकिस्तान दे 5000 न कमाइंदा 6000 कमा लेंदा सी शादी ओदे कराऊए जेड़ा सारा अपना भी खा गए सारे मुल्क दा भी खा मैं मेरे हुण दी नहीं बादशाह दी सारे दी गल पे करना जे कोई एक भी ना खाने वाला लभे होंदा ते अज पाकिस्तान दी हालत ना होंदी
سارے کھانے والے آئے نہیں تو فلانی پارٹی آئی تھی بدے اس بنے اس سے سارے دا اتفاق ہے بھائی اس ملک نو کھانا ضرور ہے یہ بھاویں کوئی پارٹی ہے تو کوئی نشان ہے یہ 60 سالاں اس گلے تے نقطہ متفق کی رہا سارے دا توجہ فرماؤ او کہ جی میری شادی ہوئے تھی وہ بھی پاکستان دے میں سچی گل حیران ہو گیا کہ چکرا گیا جڑا دیکھو کم ہی تو جیسے دیکھا نا بشاری بڑے حیران نو اسے گور تیر چھڑیا وہ کہ شاہ جی ایران نہ ہو مگر ایران کیویں نہ ہو میں تیرے لوگے نہ تو بادشاہ اللہ سوچنا وہ کہ انجھے سوچتے پہ ہو شادی بھی ہوئے تے ادھا کم بھی ہو گیا اس وجہ سے ایک اللہ کی نہ سچی مجھے براما ہو میرا دماغ الٹ گیا بھئی آدھا کی ہے آدھا شادی میری ہوئے پاکستان دے بادشاہ دے گھر تے ادھا کم ہو گیا میں نیڑے ہویا میں کہا میں پتہ کرا سبب کی دو لگا یہ جگ کی میں لگا میں کہا چوری داستے صحیح وہ کہ شاہ جی شادی کتنے گھران چون دی ہے دو گھران چھ ایک ہوندے لوڑے آڑے تے ایک ہوندے دلن آڑے دو گھری ہوندے باقی دے میاں ہی ہوندے وہ کہ جی شادی دو گھران دی شرکت ہوندے مگر بالکل دو دی ایک لوڑے آڑے ایک دلن آڑے وہ کہ شاہ جی اتنا کام ہو گیا وہ کہ کیویں جنے جی لوڑا نا میں تے میرا دل ہے ایک گل میں بھی پہلی باری نا سن کے ایسے آج پیچھے مڑ رون بھی پڑا ہے جس میں گل سمجھ آئی نا مت رون بھی پڑا ہے وہ کہ شاہ جی ادھا کام ہو کیویں جنے میرا دل ہے میں آتا نا کہ میری شادی ہو گئی میں کہا اگلے گھرے جنے انہوں نے پتہ بھی کوئی نہیں با میں جمعے ہوئے ان گل سمجھایا دیانا ایک میں گل سمجھانا چاہنا وہ کہ جی میرا دل ہے میں پیاننا میری شادی ہوئے انہوں نے پتہ بھی کوئی نہیں با میں جمعے ہوئے کوئی نہ میں آکھا کمڑا نہ بان یہ ادھا کام نہیں ہویا ایک کاکھ بھی نہیں ہویا تو پیاننا نا ادھا ایک کاکھ بھی نہیں ہویا وہ کہ جی کیوں کاکھ نہیں ہویا میں کہا کمڑیا تو ساری عمر بھی یاد آ رہو میری ہوئے ہوتے ککھ نہیں گل تاں ہی بڑھنی ہے جو وقت آئے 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 گل تاں بڑھنی ہے جے بلا تشبیہ و بلا مثال ساری عمر بھی آدھا روے لوڑا میری شادی ہوئے جے بچی آڑے نہ منن تے کچھ بھی ہو سکدا نہیں بلا تشبیہ و بلا مثال اسی ساری عمر آدھے رویے اسی بندے ہیں اسی بندے ہیں جے او نہ مننے کتے بیٹھے ہو یار گل نہیں سکتا جے او نہ مننے تے ککھ بھی نہیں ہویا گل شاہ جی تاں بڑھنی ہے جی او آکھے میں میرے بندے اے میرے بندے تے میں آج دلیو منت پیا کرنا بلیر اپنے منہ نال بندہ نہ بنے رہو ایو جے کام کرو با او آکھے میں نہ روڑی آڑیاں نہ اپنے بندیوں نے شامل فرما آجے بھی نہیں گلے نہیں سمجھ آئی تے ایک چھوٹا جے جملہ اور عرض کر کے مسئلہ جناب دے ذہن اچھ لکھ دینا چاہنا جناب رابعہ بصری پاک دا نام سنے ہو سکتا میں بھی سنیا تو کاری سعید جڑا انگریزی چ قوالی کردہ اس بڑے ملک نے پکوا چھڑیا اور رابعہ بصری کلندر ہوندا ہے سنی ہوئی ہے نا دیوالی دام دام دے اندر وہ تواڈے فیصلہ بات نہیں آ گئی انگریزی قوالی دا ٹچ اس کڑیا رابعہ بصری پاک نیک بی بی سن پاکیزہ بی بی سن اللہ دیاں نیک بنیاں قبر تشریف لے گئی ہیں نا تو فرشتے مڈال قبر چونا انہاں دی قبر چ بھی آئے تو ایک سوال انہاں کی تھا اس سوال دا جواب سنو میرا سارا مسئلہ حل ہو جاسی فرشتے انہیں سوال کیتا مر ربو کا اور نیک بی بی ہے 10 تیرا رب کون ہے تیرا تو کتنی بندی ہے تیرا رب کون ہے رابعہ بصری دی اکھاں چ اتھرو آ گئے فرشتے نے جڑا جواب دیتا ذہن وچ لکھی فرمایا فرشتیو آ گئے ہو پوچھ بھی لے آئے 10 بھی میں سکنی ہاں پر ایک گل میری یاد رکھیا ہے پوچھیا غلط ہے نہیں فکرہ سمجھیا انہاں کیا جناب اسی غلط کی کیتا ساری عمرے داسی بندے تو پوچھنے ہیں ہمارا ربوں کا تیرا رب کون ہے بی بی 10 ان کدھر تو پوچھنا جنے میرے تو پوچھنے والی گل ہی نہیں اجے بھی نہیں سمجھا میرے تو جڑے پوچھنے والی گل ہی نہیں انہاں کیا 10 کتے کولوں پوچھیے جڑے اوتے کولوں پوچھو
ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਪੁੱਛੀਏ? ਤੇ ਜਨਾਬ ਰਾਬਿਆ ਦਾ ਜਵਾਬ ਤੇ ਮੇਰੀ ਸਾਰੀ ਤਕਰੀਰ ਦਾ ਨਿਚੋੜ ਫਰਮਾਨ ਲੱਗੀਆਂ, ਫਰਿਸ਼ਤਿਓ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਛੱਡ ਕੇ ਸਾਰੀ ਕਬਰ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਹਸ਼ਰ ਤਾਈਂ ਆਦੀ ਰਵਾਂ, ਕਰੋੜਾਂ ਵਾਰੀ ਆਖ ਛੱਡਾਂ ਮੈਂ ਉਹਦੀ ਬੰਦੀ ਹਾਂ, ਜੇ ਉਹ ਨਾ ਮੰਨੇ, ਉਹ ਨਾ ਮੰਨੇ میرے آنکھیں کا کوئی فائدہ ہے؟ میں تو نہ پوچھو وہ کولو پوچھو برابیاں نہ اپنیاں بندیاں شامل کیتا ہی ہے کوئی؟ میرا عزیز میری آج دی منت ہے یہ، او بندے نہ بڑھو جنہاں جہان بندہ آکھے، او بندے بڑھو جنہاں قرآن بندہ آکھے، جنہاں رحمان بندہ آکھے، تے او بندہ بڑھنا کوٹھی نال نہیں بنیندا، کار نال نہیں بنیندا، وزارت حکومت تے دولت نال نہیں بنیندا، او بندہ جن قرآن بندہ آتا ہے او محمد دی وفاداری نال بنیندا۔ سونے نال وفا کر، حضور دی ذات نال پیار کر، حضور دیاں بچیاں نال پیار کر، حضور دی ازواج نال عقیدت رکھ، حضور دے صحاب نال عقیدت رکھ، حضور دے نوکراں نال پیار کر، مولا علی نال پیار کر، ہر ولی نال پیار کر، سونے دے نام نال پیار کر، سونے دے کام نال پیار کر، سونے دی سیرت نال پیار کر، سونے دی صورت نال پیار کر، سونے دے پیغام نال پیار کر، سونے دے مقام نال پیار کر۔ وفاداراں چ نام لکھوا وَتْ وَأَرْسَلْنَاكَ لِلنَّاسِ رَسُولًا، مڑ رب دی بارگاہ وچوں سند لبسیا وے او بندہ نہیں جن جان بندہ دا، اے او بندہ جس نو رحمان بندہ۔ یہ دو لفظاں تے سی گل کر سکے، انچ بھی اجے بہت کچھ رہ گیا کہ ارسلنا دی جڑی پگڑی ہے رب نے سونے دی پگڑی دے واڑ کی ہو جائے بنایا ہے، سونے دی پگڑی دا ترہ کی ہو جائے بنایا ہے، اس پگڑی تے مٹیریل کی ہو جائے لایا ہے، تے پھر لننا سے بھی بہت ساریاں جامیتاں نے وہ بھی چھڑ دیتی ہیں، تے رسول آدھا تے جے لفظ ہی پورا رہندا ہے انشاءاللہ مڑ جدن حاضر ہوئے گل نہیں تو شروع کر سائیں۔ اللہ کریم تہاڈی میری حاضری نو شرف قبولیت عطا فرمائے۔ میں جڑیاں گلاں کیتیاں انسان ہوندے ناتے ڈھیر ساری غلطیاں کیتیاں، سو اللہ کریم معافی عطا فرمائے۔ محفل شریف دے جاری ہے جی۔